کوئٹہ ایل پی جی یک سیر ءِ سرا 20 کلدار ءِ گیشی کنگ بیتگ۔ بنشون ءِ ردا نوں ایل پی جی یک سیر ءِ نہاد 380 ءَ بگر 400 کلدار ءَ سر بیتگ۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءِ کش گورے دمگ ءَ 430 سیرے ایل پی جی بہا بوگ ءَ انت۔ ایران امریکہ جنگ ءَ پاکستان ءِ سفارتکاری ایران ءَ ساڑتگ۔ پاکستان ءَ ایران ءِ سفیر رضا میری مقدم ءَ گوشتگ، امریکہ اسرائیلی جارحیت ءَ ایران ءِ ہلاپ دارگ ءِ سرا پاکستان ءِ سفارتی کوشش ساڑتگ انت۔ آئی ءَ گوشتگ، دمگ ءَ ایمنی محکمی بحالی واستہ پاکستان ءِ مثبت کرد ءَ ساڑی۔ خاتم الانبیاء سینٹرل ہیڈ کوارٹر ترجمان ءَ گوشتگ، دشمن آبنائے ہرمز ءَ قبضہ کنگ لوٹی، آئی ءِ واہش ہچبر پیلو نہ بی۔ امریکی صدر ءُ اسرائیلی واکدارانی ردی اندازہ ءَ ایرانی قوم ءُ سلاہ بندی فوج ءِ طاقت ءِ دیما اوشتگ ءَ لاچار کتگ۔ امریکہ اسرائیل ءِ اسٹریٹجک ردی ءِ سبب ءَ نزوری ءُ بے سوبی ءِ دیمپان انت۔ محکمہ تعلیم بلوچستان ءَ تیوگیں صوبہ ءِ درستیں سرکاری نجی تعلیمی ادارہاں 1 اپریل سال 2026 ءَ چہ واتر پچ کنگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ باضابطہ نوٹیفکیشن شنگ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا ایندھن بجٹ اقدامات ءِ سبب اسکول عارضی وڑا بند کنگ ہلاس کنگ بیتگ۔ چین ءِ دری کارانی وزارت ءِ گوشگ انت کہ پاکستان ءِ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ چین ءِ تر ءُ تاب باز اہم انت۔ ایران ءَ ہوار دمگی امور ءِ سرا مئے درستانی موقف یکے۔ سئے چینی گراب آبنائے ہرمز ءَ گوستگ۔ گرابانی راہ دیگ ءِ سرا ایران ءِ واکدارانی کمک کنگ ءِ منتوار انت۔ جنگ ءِ نیام ءَ راجدپتری دمگ ءَ رستگیں تاوان ءِ سرا مارا باز درد بوتگ۔ گورنر سندھ نہال ہاشمی ءَ گوشتگ، آمید گس ءَ چہ در ضروری ریلیف طلب کنگ ءَ چہ گریز کنگ بہ بیت، معاملات آئین ءُ قانون درچ ءَ دیم ءَ برگ بہ باں۔ وکیلاں نظم ءُ ضبط برجاہ دارگی، پرچہ کہ اے وہد چیلنج باز انت۔ سندھ ءِ سر وزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ صوبائی کابینہ ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ صوبائی وزیر ءُ مشیراں ہوار مزنیں سروکاں بہر زرتگ۔ دیوان ءَ دیمروی ایجنڈا، مالیاتی سفارشات ءِ تفصیلی چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ ایرانی صدر مسعود پیزشکیان ءَ گوشتگ، جنگ ءِ ہلاس کنگ ءِ فیصلہ مئے شرط ءَ گوں کنگ بیت، جنگ درستیں جاور ءَ گوں چارگ بیت، ملک ءِ حفاظت ءُ سلامتی ءِ واستہ سلاہ بندیں فوج ءِ کردار تاریخی انت۔ ایرانی دری کارانی وزیر عباس عراقچی ءَ گوشتگ، سعودی عرب ءَ وتی برادر ملک سرپد بیت، آئی ءِ شرپ ءَ کن، مئے کاروائی دژمن قوتانی ہلاپ انت، عربانی احترام کنیں۔ کوئٹہ ءِ دمگ بھوسا منڈی ءِ نزیک ناشناسیں مردمے تیرگواری ءَ ایگل اسکواڈ نشانگ جوڑ کنگ بوتگ۔ چرشی سبب ءَ دو اہلکار کانسٹیبل محمد نور ءُ محمد ایوب شہید بوتگاں، جبکہ یک اہلکارے ٹپی بیتگ۔ پسئی کاروائی ءَ ملزمان تچگ ءَ سوبمند بیتگاں۔ کوئٹہ ءَ وزیر داخلہ بلوچستان میر ضیاء لانگو ءُ ایڈیشنل چیف سیکرٹری داخلہ حمزہ شفقات ءَ پریس کانفرنس کنان ءَ گوشتگ، صوبہ ءِ امن ءُ امان ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ آئی ءَ واضح کتگ، حکومت ناشرکارانی ہلاپ کاروائی برجاہ داری، مہلوک ءِ جان ءُ مال ءِ تحفظ آیانی اولی ترجیح۔ جیکب آباد تھانہ آباد ءِ حد ءُ بند بچل واہ ءِ جاہ ءَ مسافر وین ءُ ویگو ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ہشت مردم ءَ چہ گیش ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپیانی تہا محمد نواز جعفری، سالار جکھرانی ءُ عابد حسین ہم ہوار انت، ہما کہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگاں۔ کوئٹہ ءِ مغربی بائی پاس ءِ دمگ ءَ گیس پائپ لائن تراک ءَ پد لگتگیں آس توسینگ بوتگ۔ مستونگ، پشین، زیارت ءُ کوئٹہ ءِ گیشتریں دمگاں سوئی گیس سپلائی بند بوتگ۔ سوئی سدرن گیس کمپنی ءَ گوشتگ کہ اثرمندیں پائپ لائن جوڑ کنگ ءَ یک ءُ دو روچ ءِ وہد لگی۔ دری کارانی وزیر اسحاق ڈار چینی وزیر خارجہ وانگ ژی ءِ دعوت ءِ سرا یک روچی تر ءُ تاب ءَ چین ءَ سر بوتگ۔ چینی وزیر خارجہ وانگ ژی ءُ اسحاق ڈار دو نیمگی معاملات ءِ سرا ہیال لیکاں درشان کتگ۔ تہران ءَ بازیں تراک ءِ توار اشکنگ بوتگ، آئی ءَ پد رودرکتی تہران ءِ لہتے دمگاں لین ءِ فراہمی معطل بوتگ۔ ایرانی رسانکدر ءِ ردا تہران ءِ رودرکتی دمگاں لین ءِ آسراتی پد جوڑ کنگ بوتگ۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد بلند ترین سطح ءَ سر بوتگ۔ درملکی میڈیا ءِ ردا برینٹ خام تیل 113، ڈبلیو ٹی I 103 ڈالر یک بیرل ءَ بہا بوگ ءَ۔ اماراتی مربند خام تیل 116 ڈالر فی بیرل سطح ءِ سرا موجود۔ محکمہ موسمیات ءِ ردا مغربی گواتانی رد 1 اپریل ءَ ایران ءِ راہ ءَ بلوچستان ءَ داخل بیت۔ ایشی ءِ اثر کراچی 1 اپریل ءِ شپ ءَ چہ ہور ءِ بندات بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 2 ءُ 3 اپریل ءَ ہور ءِ گمان اِنت۔